اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہربان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ عزیزیں گلیں گوشداروک و چاروکان، منتگ مبیت۔ امید داریں کہ ہر کجا کہ ہستیت، دراہ و جوڑ و سوبین بیت۔ باز منتواروں کہ وتی پریاما شہ اوگانستان رادیو تلویزیون ءَ دلگوشی ءَ کنیت و چاریت۔ مئے و شمئے مروچیں پریام در باروا کار و فعالیت ءِ شاروالی ءَ انت و ما شما اے وتی پریام ءِ تہ گوں وت یک مہمانے دارنت، مولوی فضل الرحمن رحمانی، شاروالی ءِ ہبرگوشوک۔ رونت کہ گوں آئی ہمگپ بینت۔ مولوی صاحب، باز وش آتت مئے پریاما و مئے دعوت ءَ قبول کرتت۔ ما ہم خوشحال بوتاں شہ شمئے گندگا۔ من اول شمارا و پدا وتی تمامین گوشداروکیں دوست و براسانا سلام عرض کنیں۔ اللہ شمارا خوش کنت، سلامت بیت۔ باز منتواروں۔ واجہ، جوان بی کہ اولین وتی سوجا ایران کنن کہ کابل شاروالی امبرانی سالا کہ 1405 انت، چینکہ پروژہ داریت، چینکہ شی پروژان و پلانان پہ سرک ءِ جوڑ کنگ ءَ بوتہ و چینکہ ششان پہ جوڑکاری ءَ ہستیت۔ اگاں مارا سرپدی دئیت، باز وش بیں شہ شما۔ الحمدللہ، کابل شاروالی شما وخت ءَ کہ امارت اسلامی بہ افغانستان ءِ تہ حاکم بوتہ، باز زیات پروژہ داشتہ او فعالیت داشتہ او نون ہم 1405 سال ءِ تہ 233 پروژہ داریت او اے 233 پروژہ ءِ تہ 166 پروژہ فقط سڑکانی جوڑ کنگ ءِ خاطر انت کہ مختلف ناحیہ انت، یعنی 22 ناحیہ ءِ تہ سڑک ءِ جوڑ کنگ ءِ پروژہ کابل شاروالی داریت۔ مثلاً اول ناحیہ ءِ تہ شش پروژہ انت، او دوہم ناحیہ ءِ تہ، سیوم تا 22 ناحیہ ءِ تہ اما پروژہ دارن کہ سڑک کار کنن۔ او 67 پروژہ ہمے مختلف انت شہر ءِ تہ۔ مثلاً پارک تفریحی بیتے جوڑ کنگ بیت، او گلدان جوڑ کنگ بیت، مسجد جوڑ کنگ بیت، او ہمے رقم شارک انت جوڑ کنگ بینت، بلاک رہائشی انت، او تجارتی انت جاگہ جوڑ کنگ بینت۔ یعنی 67 اما مختلف انت پروژہ دارن، انشاءاللہ کہ 1405 ءِ تہ اما بیاوانی سرا کارا شروع کنن۔ باز منتوارون۔ واجہ، اگاں مارا سرپدی دئیت کہ چو پل ہوائی برکی ءَ یا سالنگ ءَ دگہ اے رنگیں پل جوڑ کنگ ءَ بیت و اگہ ہستی کجا ہند و جاگہ انت، اشان ہم اگاں مارا سرپدی دئیت، وش بیں شہ شما۔ کابل شاروالی، مثل کہ پل برکی انت او پل سالنگ واٹ انت، بغیر شاوان ہم تقریباً پنچ پل دگہ بہ پلان ءِ تہ داریت کہ انشاءاللہ آوان ہم شروع کنت بہ مے روچان تہ۔ مثلاً بہ چارراہی مکریان او ہوائی میدان ءِ دیم پہ دیم ءَ کجام چارراہی انت او یک پلے بہ کمپنی ءِ تہ دارن کہ شروع کننے او چارراہی شہید ہنگرا ادا پل دارن کہ شروع کننے او یک پلے مینار نجات چارراہی ءِ سرا است کہ ایشرا شروع کنن۔ ہما جاگہ انت کہ کابل شہر ءِ تہ شلوغی زیات انت، مردم باز پہ تکلیف انت روگ و آیگ ءِ خاطرا، ہما مہم مہمیں نکتانی سرا کابل شاروالی انشاءاللہ بہ پلان ءِ تہ گتا کہ پل جوڑ کنت تاکہ مردم راحت و آسان زندگی وتی گوازیننت۔ باز منتواروں واجہ۔ نجات چارراہی ءِ پل چون آرستگ بوتہ؟ دراجی، گوری چینکس استی و کاری کدی بنگیج بیت؟ نجات چارراہی ءِ پل ڈیزائن کنگ بوتہ او کار انشاءاللہ ہلاس بوتا کہ بہ ہمے نزدیک روچاں تہ انشاءاللہ کار شروع بیت۔ اے ہم یک باز جوانیں مہمیں نکتہ ءِ سرا جوڑ کنگ بیت و یک جوانیں ڈیزائن جوڑ کنگ بیت کہ 450 متر دراجی داریت و 28 متر آئی گور انت۔ پدا اے پول ءِ تہا دو دانگ رمپ جوڑ کنگ بوتا کہ 252 متر ہمے اولین رمپ ءِ دراجی انت، 50 متر آئی شعاع انت۔ دومین رمپ ءِ 239 متر آئی دراجی انت۔ او ہمے رقم 48 متر آئی شعاع انت۔ اے دو دانگ لین داریت کہ شہ یک نیمگا سئے موٹر توانت کہ بروت او شہ دگہ نیمگا سئے موٹر توانت کہ پدی بئیت۔ روگ و آیگ خاطر، یعنی دو دانگ لین داریتش۔ 7 متر آئی برزی انت، دراجی انت کہ 7 متر سرا جوڑ کنگ بیت۔ باز منتواروں واجہ۔ کابل شاروالی روچے تا چینکہ اشغال و کثافت شہ شارے تا در کنت و بارتش ڈنا و چینکہ سرک و ہمے جوکانا پاک کنت، اگہ اشانا مارا سرپدی دیت وش بیں شہ شما۔ الحمدللہ، کابل شاروالی بہ نظافت و پاکی ءِ سرا باز زیات کوشش کنگا انت کہ وتی شارا پاک کنت، چونکہ پاکی حدیث شریف ءِ تہا کئیت کہ الطهور شطر الایمان، اے پاکی ایمان ءِ یک حصہ ئے۔ او کابل شاروالی باز بہ جدیت ءِ سرا کار کنت، شپ و روچ ہمے کاریگر بہ ہمے سڑکانی سرا ہست انت کہ شما مشاہدہ کنیت، گندیت نونیں وضعیت ءَ کہ 3231 کاریگر ہم ما دارن کہ فقط آ شپ و روچ ہمے سڑکانا پاک کننت۔ تقریباً 1500 تا 2000 تن کثافات شہ کابل شارا جم کنگ بیت او کجام جاہ پہ آوانی خاطر کہ شاروالی مختص کرتا گزک دوم آدا برنت، اشان ہمودا انتقال دینت او آدا ہم پہ آوانی خاطر باز یک بہترین ترتیبی شاروالی جوڑ کرتا کہ اے کثافاتانا پدی گواتیں گوان گوں مبارت، پدی شہر ءِ تہا یا دگہ جاگہاں تالان مہ بینت۔ او ہمے رقم 450 کیلومتر انچو سمجھ کہ ہمے سڑکانا روزمرہ جارو کنگ بیت شہر ءِ تہا۔ او 2، 2.5 کیلومتر ہمے کانالانا جویچہ و ایشانا پاککاری کننت ہمے پرسونل۔ الحمدللہ شپ و روچ بہ ہمے خدمت ءِ تہا ہست انت۔ باز منتواروں واجہ۔ واجہ، جوان بی کہ یک سوج دگہ شہ شما کنم، مواد اولیہ نرخ و قیمتی شہ کجام ادارہ نیمگا درچین بیت، ہمارا اگہ سرپدی دیت وش بیں شہ شما۔ مواد اولیہ ایش وت یک کمیتہ دارنت کہ اولی نرخ ءَ تعیین کننت۔ تقریباً بہ آئی تہا ہمے ہر ارگان ءِ مردم موجود انت، است انت۔ وزارت مالیہ ءِ نمائندہ ہم بہ تہا است، وزارت داخلہ ءِ نمائندہ ہم بہ تہا است، وزارت عدلیہ ءِ نمائندہ ہم بہ تہا است، شاروالی ہم بہ تہا است، استخبارات ہم بہ تہا است، اتاق تجارت، اے مچ 12 تقریباً ارگان انت، نمائندہ انت کہ اے مچان یکجا نندنت او ہمے مواد ءِ نرخ ءَ تعیین کننت او شہ آئی پد دکاندارانی سرا تطبیق کنگ بیت۔ باز منتوار۔ واجہ، بعض دکاندار کہ شی نرخ نامہ کہ پہ آوان داتہ بوتہ شہ دولت ءِ نیمگ ءَ و آ کسی کہ بیشی چی نہ کنت و خلاف ایشی ءَ روت، چونین یک پائی، چونین یک رفتارے باید بی گوں آئی و ہپتگے چون سری بی دکانداراں سر جتگ بی کہ ایشانی نرخا سہی کنت و ایشانی کارا سہی کنت کہ آیا پدا گران دین یا ارزان دین۔ ہپتگے چون سری بی ایشان سر جتگ بیت؟ ہمے شاروالی ءِ الحمدللہ نمائندہ او پرسونل تا 30، 35 ءَ فقط پرسونل ہم ما دارن کہ آ بہ ہمے شہر ءِ تہا ہفتہ وار نہ، بلکہ روزانہ ہر روچ آ بہ شہر ءِ تہا چار کننت او شہ دکانداران ہمے نرخانا سوج کننت۔ اگر ہما نرخنامہ کہ شاروالی پہ آئی خاطر متعین کرتت، اگر آئی مطابق وتی سوداگری آں نہ کرتنت۔ ایشانی ہما ترتیب و طریقہ کہ شہروالی ءِ است، ہما قانونی ترتیب و طریقہ بسر تطبیق کننت۔ باز منتوارون۔ واجہ، اگہ بیت مارا سرپدی دیت، پہ گاڑی والان یا پہ کسے کہ بسات داریت سرک ءِ بگلا، پیشان جاہے تعیین بوتئیت، اگہ ہستیت کجا داینت؟ اے دست پروشین او کراچی والا کجام کہ ہستنت، پیشان خاطرا شہروالی یک تصمیمے گپتہ کہ مختلف ناحیہان تا باید جاگہ جوڑ کنگ بیت تجارتی۔ او مثلاً تننگہ اے رقم مشخص کنگ نہ بوتہ، انچا ناحیہ 2 انت، 3 انت، 4 انت، 5 انت، 13 انت، خلاصہ کجام کہ تجارتی جاگہ انت، او شہروالی ہمے تصمیم داریت کہ ہمادا پیشان خاطرا جا جوڑ کنت، او تاکہ اے مردم برونت ہمادا وتی تجارت کننت، وتی کاروبار کننت۔ اے شہر ءِ کجام بے نظمی انت، نون اے بے نظمی ہم ختم بیت۔ او شمارا معلوم انت، چونکہ شمیشان وجہ بہ شہر ءِ تہ بے نظمی ہم زیات انت۔ انشاءاللہ کہ شہروالی ہمے تصمیم داریت کہ یک جاہ پہ آوان خاطر جوڑ کنت ہر ناحیہ ءِ تہ کہ آ ہمادا وتی کاروبار و تجارت و زندگی ءَ کننت۔ باز منتواروں واجہ۔ و آخرین گوشتنی شمئے چی انت پہ مئے گندوکان و پہ مردمان کابلیان؟ اگہ گوشتنی داریت، منتواروں کہ آرا بگوشت۔ شہر ءِ مردمان لوٹن کہ ہمے نظم و ضبط شہروالی ءِ، مثلاً نظافت ءِ بارہ، پاکی ءِ، باید ایشانی ہم مراعات کننت۔ شہر چونکہ ہمے و آوانی مشت، ہمے شہر ءَ ساتگ ای شہ حکومت نہ، شمے خودی چیوا بیت، عوام ءَ بیت، شہ ملت ءِ دستا بیت کہ اما پہ آوان خاطر ہمے کثافاتانی جاہ زبالہ دانی کہ نصب کرتگ انت، یا مثلاً بہ یک کانالے ءِ تہ دور دینت، یا یک چوچہ ءِ تہ دور دینت، خلاصہ ہر کجا کہ دور دینت، شیشی بہتر انت کہ ہمے زبالہ دانی ءِ تہ دور دینت کہ باندہ روچا ہمے آپ بند مہ بیت، پدی ہمے شہر ءِ کجام ماحول انت، کجام ہمے شہر ءِ چین زندگی انت، مردمانی خراب مہ بیت چیشانی وجہ۔ و دومی ہمیش انت کہ ہمے کجام براس انت، دکاندار انت کہ یک نرخے پہ آوان خاطر شہ شہروالی نیمگا متعین کنگ بیت، آ وتی ہمے شہریان سرا ظلم مہ کننت۔ ہما نرخے کہ پہ آوان متعین کنگ بیت، ہمائی مطابق آ وتی سوداگری ءَ کننت تاکہ ملت ہم شہ آوان فائدہ گیت۔ ایش ات مشمئے ای پریام او مشما، ہمارنگ کہ مولوی صاحب و واجہ گوشتیت مشمارا، ای نہ انت کہ تانا شہروالی ءِ ذمہ انت کہ باید شہرا پاک ساتیت و شہرا گل و پلانی پاک ساتیت و جوان ساتیت۔ ای مشمئے ذمہ اون استی۔ شہروالی باغ و باغچہ و گل و پل و درخت نادینیت، ولے مشما اون باید پہ آوانی ساتنا، پہ آوانی جوان ساتنا و پہ آوانی کہ آوان ختم مکننت و آوان ساتن، باید وتی تمام کوشست کنن، سعی کنن کہ ہما گلے کہ ہست، ہما پلے کہ ہستیت، ہما جاہے کہ ہستیت آ زیب دنت و براہ دنت۔ اگہ آئرا چننت و آئرا خراب کنن، شاید یک 10 دقیقہ، 15 دقیقہ بیت، ولی گڑا ہشک بیت و خراب بیت۔ و ہمے پلاستیک و کثافتاں کہ ہستن، مہ پرینن ہر جاہ کہ ای وت مشمئے شہر، مشمئے چو گسے ہستیت و آوانی پاک ساتنا مشمئے ہم ذمہ ہستیت۔ روان پہ میلہ جاہے، پہ گشتنے، ہما اشغالے کہ پرینن، آتشے کہ کنن، دیگی کبابے کہ جوڑ کنن، ہمائرا پدا مثلاً جم کنن، تا مشمئے ہما جنگل و ہما دشت یا ہما شہرے تا کہ ہستیت پاک و سترہ بیت۔ و ایش ات مشمئے ای پریام، من شمس الحق دامردہ از من لوٹی انشاءاللہ شمئے ساتوک بیت۔ وحدت ءِ گلاب، گلاب، بدعت ءِ جواب، جواب، ظلمت ءِ مہتاب، مہتاب، رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان ءِ شبنم، قرآن، قرآن ءَ دنت چم، قرآن، قبر ءِ نور و شم، قرآن، ہر دل ءِ مرہم، قرآن۔ وحدت ءِ گلاب، گلاب، بدعت ءِ جواب، جواب، ظلمت ءِ مہتاب، مہتاب، رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان شبنم، قرآن کوران دنت چم، قرآن قبر ءِ نور و شم، قرآن ہر دل ءِ مرہم، قرآن۔ اے پاکیں گلزار، گلزار است رب ءِ گفتار، گفتار ہر شرک ءِ بیمار، بیمار گونے بیت تیمار، تیمار۔ ہر محفل ءِ نور، قرآن ہر دل ءِ صبور، قرآن مؤمن ءِ سرور، قرآن شہ شرک ءَ کنت دور، قرآن۔ وحدت ءِ گلاب، گلاب بدعت ءِ جواب، جواب ظلمت ءِ مہتاب، مہتاب رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان شبنم، قرآن کوران دنت چم، قرآن قبر ءِ نور و شم، قرآن ہر دل ءِ مرہم، قرآن۔ نایابیں جوہر، جوہر خوشبو و عنبر، عنبر پر میوہ شجر، شجر مئے دین ءِ قمر، قمر۔ اسلام ءِ طاقت، قرآن انسان ءِ راحت، قرآن پاکیں عدالت، قرآن دنت ہم شجاعت، قرآن۔ وحدت ءِ گلاب، گلاب بدعت ءِ جواب، جواب ظلمت ءِ مہتاب، مہتاب رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان شبنم، قرآن کوران دنت چم، قرآن قبر ءِ نور و شم، قرآن ہر دل ءِ مرہم، قرآن۔ ہیرہ نایاب، نایاب نورانی سیلاب، سیلاب انسان ءَ کامیاب، کامیاب جوڑ کنت جناب، جناب۔ زمین ءِ استار، قرآن آسمان ءِ بہار، قرآن بے شک پر انوار، قرآن واقعی پر اسرار، قرآن۔ وحدت ءِ گلاب، گلاب بدعت ءِ جواب، جواب ظلمت ءِ مہتاب، مہتاب رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان شبنم، قرآن کوران دنت چم، قرآن قبر ءِ نور و شم، قرآن ہر دل ءِ مرہم، قرآن۔ توحید ءِ دریاب، دریاب سیر بی کریاب، کریاب تئی رب ءِ خطاب، خطاب ہر لفظ و ہر باب، ہر باب۔ مئے پاکیں تہذیب، قرآن جوڑ کنت ادیب، قرآن گوں رب ءَ قریب، قرآن کنت رب ءِ حبیب، قرآن۔ وحدت ءِ گلاب، گلاب بدعت ءِ جواب، جواب ظلمت ءِ مہتاب، مہتاب رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان شبنم، قرآن کوران دنت چم، قرآن قبر ءِ نور و شم، قرآن ہر دل ءِ مرہم، قرآن۔ فساد ءِ زوال، زوال چیدہ ایں مثال، مثال دنت ہنر کمال، کمال جبین ءِ جمال، جمال۔ وحدت ءِ میوگ، قرآن تئی قبر ءِ دیدگ، قرآن در و نگینگ، قرآن زیب ہر سینگ، قرآن۔ وحدت ءِ گلاب، گلاب بدعت ءِ جواب، جواب ظلمت ءِ مہتاب، مہتاب رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان شبنم، قرآن کوران دنت چم، قرآن قبر ءِ نور و شم، قرآن ہر دل ءِ مرہم، قرآن۔ نجات ءِ عذاب، عذاب محشر ءِ اسباب، اسباب دنت دین ءِ آداب، آداب روح ءَ کنت شاداب، شاداب۔ اسلام ءِ چراگ، قرآن طہارت ءِ باغ، قرآن شرک ءِ دل ءِ داغ، قرآن سر ءِ تاج و پاگ، قرآن۔ وحدت ءِ گلاب، گلاب بدعت ءِ جواب، جواب ظلمت ءِ مہتاب، مہتاب رحمت ءِ کتاب، کتاب۔ ایمان ءِ شبنم، قرآن کوران دنت چم، قرآن قبر ءِ نور و شم، قرآن ہر دل ءِ مرہم، قرآن۔ شہ ذنب ءَ تائب، تائب باطل ءَ غائب، غائب سنگر ءِ طالب، طالب کنت حق ءَ غالب، غالب۔ است حق ءِ دلیل، قرآن اسلام ءِ تفصیل، قرآن انسان ءِ تبدیل۔